ڀائو هيڏي هيڏي. وري پويان سڏ، وري پويان سڏ، ڇو پويان سڏ ڪيئي؟ بابا ڪاڏي ٿو وڃين اهو سريو ڇو کنيو اٿئي؟ وڃان ٿو ٻاهر چڪر تي. پوء سريو ڇو کنيو اٿئي؟ سريو پنهنجي حفاظت جي لاء کنيو اٿم. هين؟ هي اسان جا ڪتا وتن ٿا ڇتا لڳا پيا هينئر، هڻي ڪو چڪ مون کي ڏاڙهي وجهي، غريب مسڪين ماڻهو هڪ ويڪسين ملن ڪونه تڙپي تڙپي مران يا تنهنجي خيال ۾ ٿين منهنجا ٻچڙا رنڙ صفا. پوء سريو کنيو اٿئي ڪنهن سان وڙهڻ ته ڪونه ٿو وڃين؟ بابا توکي چيو اٿم نه ڪنهن سان ڪونه ٿو وڙهڻ وڃان پنهنجي حفاظت جي لاء کنيو اٿم. هي اسان وارا ڪتا وتن ٿا گور گهمندا ڇتا لڳا پيا آهن هڪ ويڪسين لڀن ڪونه هڻي ڪو چڪ پني ۾ ڪو کائي وجهي پوء. ٻڌ هي ڪروڙين روپيا جو حڪمران اسپتالن جو فنڊ ٿا وٺن پوء هو ڪاڏي ٿو وڃي؟ پنهنجي پيٽ ۾ ٿو وڃي ٻيو ڪاڏي ٿو وڃي مون کي ۽ توکي ٿا ڏين ها نه ڏين اسپتالن ۾ ويڪسينون ڪونه ٿا ڪتي مار تڏهن جي ڪري پاپا هي کنيو ويٺو هو سڀ مال هڙپا مٿن کي. ٻڌ پر ڪتا اهو چڪ ڇو ٿا آڻن؟ بک ٿا مرن ڇو ٿا آڻن جيئن اسان جا حڪمران بک ٿا مرن ايئن ڪتا به بک ٿا مرن تڏهن جي ڪري هينئر ڇتا لڳا پيا آهن. ها. ها. هل ٺيڪ آ ماشاءالله. ماشاءالله هاڻي ڪونه ٿو وڃان پويان سڏ ڪئي ڀلا ڪروڌي بس هاڻي ڪينسل ٻاهر وڃڻ جو پويان سڏ پويان سڏ.